ایدگے روچا ہما مردم کے گور میں آدیما منتگتا زانتش چا ہما بوجی گا عبید کے مرید سوار بودتگتا دیگا بوجی گی اودا نیستا عیسیٰ آئیے تہانات او مرید بھی آئیے شتگتا رندا دیگا لہتیں بوجیگ چا تبریہ ہما جاگہ آت کو رست کہ اودا خداوندی عیسیٰ خدای شگر گپتگا او مردمان نان وارتگا وحدی مردمان دیست کہ نہ عیسیٰ اودائیں او نہ آئیے مرید عیسیٰ شوہازا بوجیگان سوار بوتاں او دیم پا کپر ناہو مشوتاں نمیرانے نان وحدی عیسیٰش گور میں آدستا دیست گوشتش استاد تو کدی اداد کگے عیسیٰ آیانی پسوا گوشت باور کنت شما پا اشیا منی رندا نکب تگت کہ موجزہ و عجبتی نشانی دیستگن پمشکا آت کگت کہ نان و وار تو سیرلاب بودت بلے پا ای زوال بیو کی ورا کا جہد مکنت پا ہما دائمی ورا کا جہد بکنت کہ نمیرانی زند بخشت ہما ورا کا کہ انسان چک شمارا دنت چیا کہ خدائیں پتا آئیے سرا وتی منگے مہر جتک گوڑا جستش کرت میں کارو ذمہ واری چیئیں ہما کاراں کہ خدا چما لوٹیت آیاں چون پورا و سرجم بکنے عیسیٰ پس سفداد آ کارا کہ خدا چشما لوٹیت اشین ہما کسے سرا ایمان بیارت کہ خدایا راہ داتگ آیاں گوشت چونی عجبتی نشانی پیش دارے کہ بگندی اتی سرا ایمان بیاری چی کنے میں پہ تو پیروکن گیابانا من وارت انچوش کے پاکیں کتاب گوشید آیا چا آسمانا نان روان دات کے بورند گوڑا عیسیٰ گو آیاں گوشت باور کنت آنان کے چا آسمانا ایرات کگت موسیٰ شمارا ندا تگت ای منی پتی کہ چا آسمانا اصلیگی نانا شمارا بخشید چیا کہ خدای نان ہمائیں کہ چا آسمانا ایرات کگ او جہانا زندمانا دنت ننگو آئیے گوشتش او واجہ ای نانا ہر وحد مارا بدے عیسیٰ گوشت ہستی و زندے نان منا ہر کس منی کر رکیت ہچبر شدی گنبیت ہر کس منی سرا باور بکند ہچبر تنی گنبیت بلے ہما ڈولا کے گوشتوں شما منن دیستا گو انگت ایمان نیارت آ سجہینا کے پت منن بخشیت دیم پا منک آیند ہر کس کے منی کر رکیت من آئیا چوت دورا نکنا منچا آسمانا وتی واہگانی سرجم کنگا ایر نیات کگا آت کگان تاں وتی رہ دیو کے واہگان سرجم بکنا منی رہ دیو کے واہ گیشی ہما کے منا داتگن تی یکی ہم چم منی دستا مروت او آخر زمانہ آیاں پدا زندگ بکنا چیا کے منی پیتے واہگ ہمیشند ہر کس کے چکا گندیت او آئیے سرا ایمان کاریت نمیرانی زندے واہند بی او من آخر زمانہ آئیے زندگ کنا گوڑا یہودی پا گلگو نورندگ دارات کند چیا کہ آئیے گوشتگت من ہما نانا کہ چا آسمانا ایرات کگ آیاں گوشت ای مرد ہمی اسو پہ چوکی سا نہیں کہ ما آئیے پہ تو ماتا زانی گوڑا چون گوشت کہ من چا آسمانا ایرات کگا عیسیٰ آیانی پس سوا گوشت ان چوک منو رونڈے تو شکایت مکنت کس منی کے رات کنا کنت تا ہما پت کے منا راہی داتگ آئیے منی نیمگا مچک کی تو میاریت گوڑا من آئیا آخر زمانہ زندگ کنا نبیانی کتابا نبیسک بودتگ سجہین چا خدایا درس و سبق گرند ہر کس کے پتے حبرام بشکنت او چاہیے سبق بگیبت منی کر رکیت چوشند کے کس سا پت ندیستگ تہنا ہمایا پت دیستگ کے چا خدای نیمگا آتکگ باور کنت آکی ایمان کاریت نمیرانی زندے واہند بیت ہستیو زندے نان منا شمی پہ تو پیرین گیابانا من وار تو مرتاں بلے من ہما نانے باروا حبر کنگاں کہ چا آسمانا ایرت کگ اگا یکی آئیا بوارت ہچبر نمیریت من ہما زند بخشوکی نگنا کہ چا آسمانا ایرت کگ ہر کس کے ای نانا بوارت تا ابد زندگ مانیت ای نانا کے من دیاں منی جندے جسم جانی کہ آئیا پا جہان مردمانی زندہ ند رکنا نو یہودیاں پا جیڑا و دپجاک وطما وطا گوشت ای مرد چون وتی جسم جانا دنت کے مائی بوریں عیسیٰ گوشت شمارا راستی نہ گوشاں
اگا انسان چکے جسم و جانا بزم منی جسم و جانا مورت او منی ہونا منوشت شما پا نمیران زندہ نرست. ہر کس منی جسم و جانا بوارت او منی ہونا بنوشت نمیرانی زندے واہن دبیت او آخر زمانہ منائی زندگ کنا چیا کہ منی جسم و جان اصلیگی وراک و منی ہون اصلیگی زندہ پیں. ہر کس منی جسم و جانا بوارت او منی ہونا بنوشت آمنی ارواح و جبین نہ مانت او منائیے گا. ہمی پیما کے نمیرانی پتا منا روان دات او من چاہیے نیمگا زندگاں. ہر کس منی جسم و جانا بوارت چم منی نیمگا زندگا مانت. ای نان کے چا آسمان ای رات کگ آ نان نائیں کہ شمی پہ تو پیری نہ وارتو مورتاں چیا کہ ہر کسی نانا بوارت تا ابد زندگا مانت. عیسیٰ ای چیز ہما وحدہ درس و سبق داتا کہ کپر نہ ہوں میں کنیسہ ہاتھ. پتروس منہ گو گواہی. بازی مرید یا ای حبرانی اشکنگا رند گوشت ای سبق سک گرانا کہ ایشا من تکاں وحدی عیسیٰ مارت کیا یہ مرید چاہی حبرہ نالن تو شکایت کنند گوشتی شمارا ای حبرہ توری نیت اگا انسان چکا بگن دیت کہ پوتی اولی جاگہ برزا دروت گوڑا چی کنت. ای روحیں کے زندمان دنت جسما سود تو پائدگی نیست. ای حبر کے منگوں شما گوشتاں روح و زندہ بلے چشما لہتین باور نیست چیا کہ عیسیٰ آ مردم کے باورش نیستت چب بیہا پجا آورتاں او زانتی کینت ہما کے رندہ آئید روحیت او دشمنانی دستا دند. گوڑا گوشتی پمشکا من گوشت کہ کس منی کے رات کا نکند تاں وحدی کے منی پیت ایمان سوگاتا آئیم بخشید. رندہ بازی مرید عیسیٰ لدات او آئیے ہمراہی نہ کرت. گوڑا عیسیٰ چوتی 12 مریدان جست کرت. باری شما ہم منا یلہ کنت؟ شمون پتروسا پسو دات او خداوند کئی کر رہا بروئیں نمیرانے زندے گال و حبر تئی کر رہا ہاں او مارا باوریں او زانیں کہ تو خدای ہما پاکینے. عیسیٰ گوشت من شما 12 گچین نہ کرتا انچوش ہم زانا کہ چشما یکی ابلیسی آئیے مقصد شمون چک یہودا اسکریوتیت چیا کہ آچا 12 مریداں یکیت او عیسائی دروہگی و دشمنانی دستہ دیا گیت.